للأرض وللإنسان وللعرض لابد أن يكون من قصيد الشاعر نصيب. نعم. فالأحداث اللي احنا نعيشها الآن أشياء يندالها الجبين. كتبت لنا حول 5 بيوت وهي تعبر عن نفسها. سلام. يقول طرزي يا بنت ثوب الجمايل طرزيه، ولبسيه اللي لاقين له تكفه ترى، الطويل الشام خلي يوزي متزيه، في ركونه رزح للجنب وكنان وذرى، ما الضعيف لو يجهز مسر مجهزيه، لو يقال الدرب قدام عادي لا ورا، والنزيه اللي يدافع عن العرض النزيه، والسفيه اللي بعرضه يباع ويشترى، ومن يصد بنت عمه تصيح وتعتزيه جعلها في دقدامها اللي تدوس بها الثرى. ومن يصد بنت عمه تصيح وتعتزيه جعلها في دقدامها اللي تدوس بها الثرى، والفتى لا شاف لا عذاب لاصحاب تغزيه، يحتزم من دون نفسه اللي يرد البرى، لجل دمه سالم الزير مرعى بزيه، والندم ما عاد ينفع فلا الجاري جرى، والعمارة تروح والعلم لجال تحزيه، يلا بعلم بجمل طيب نذكر ان الله بيجيه. الله يجزاك. سلامتكم.